بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ بلوچستان ءِ طبی آسراتی ءِ گہتری، پرائیویٹ شعبہ ءَ کمک ءُ خدمت دیگ ءِ بابت ءَ دیوان بیتگ۔ دیوان ءَ صوبائی وزیر بخت محمد کاکڑ ءُ اے دگہ ہم ساڑی بیتگ اَنت۔ دری کارانی کارگس ءِ ربالکار طاہر حسین اندرابی ءَ گوشتگ، پاکستان دمگ ءَ ایمنی برجاہ دارگ ءِ واستہ پرعزم اِنت۔ آئی ءِ جہدانی سبب ءَ امریکہ ءُ ایران ءِ نیام ءَ کش ءُ چیل کم کنگ، جنگ بندی ممکن بوتگ۔ میان استمانی سطح ءَ ساڑگ بیگ ءَ اِنت۔ پاک بحریہ ءِ نیمگ ءَ تیار کتگیں گراب ءَ چہ جتگیں اینٹی شپ میزائل ءِ سوبمندیں تجربہ کنگ بوتگ۔ I S P R ءِ ردا میزائل گوں تیز رفتاری ءِ ہمراہی ءَ دراجیں فاصلہ ءِ سرا جوانیں وڑ ءَ نشانگ جوڑ کت کنت۔ کراچی ءَ ترندیں گرم ءِ سبب ءَ بازیں دمگ ءَ 10 کلاک ءَ چہ گیش لوڈ شیڈنگ برجاہ اِنت۔ گارڈن، لیاری، نارتھ کراچی، نیو کراچی، ملیر، کورنگی، اورنگی ٹاؤن لوڈ شیڈنگ بیگ ءَ اِنت۔ تیوگیں ملک ءَ گیش بیوکیں لین ءِ لوڈ شیڈنگ ءِ نوٹس ءَ آصف علی زرداری ءَ حکومت ءَ را ہدایت کتگ ءُ مہلوک ءَ زوت ریلیف پجارینگ ءُ لوڈ شیڈنگ ءِ مدت ءَ مزنیں کچ ءَ کم کنگ ءِ واستہ ترندیں گامگیج بہ زیریت۔ جیکب آباد تھانہ دلمراد ءِ حد ءُ بند کٹا شاک سٹاپ ءِ نزیک ناشناسیں مردم ءِ ارش ءَ یک پولیس اہلکارے ٹپی۔ پولیس ءِ ردا ٹپی اہلکار دوست محمد کھوسہ زوت سول اسپتال ءَ سر کنگ بیتگ۔ روسی ربالکار ءِ گوشگ اِنت، ثالثی کوشش ءِ سرا پاکستان ءِ منت وار اِنت، مذاکرات ءِ واستہ ماحول فضا سازگار جوڑ کنگ ءَ پاکستانی سرکار ءِ کرد ءَ ساڑیں۔ مارا امیت اِنت مذاکرات سوبمند بنت۔ آئی ءَ گوشتگ، دمگ ءَ ہمک وڑیں کمک ءِ واستہ تیار اِنت۔ کوئٹہ ءِ دمگ کچلاک بائی پاس ءَ ایف سی چیک پوسٹ ءِ سرا ناشناسیں مردماں ارش کتگ، چرشی ءَ پد سیکیورٹی فورسز ءُ ارشکارانی نیام ءَ ترندیں تیرگواری بوتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا ارش ءَ دو ارشکار کشگ ہم بیتگ۔ کوئٹہ ءِ کوئلہ پھاٹک نزیک ءَ پیش اتکگیں افسوسناک ٹریفک ویل ءَ سئے مردم بیران، بازینے ٹپی۔ بنشون ءِ ردا بیران بوتگیں مردم دو موٹر سائیکل ءَ سوار ءُ گاڑی ڈرائیور ہوار اَنت۔ ویل مبینہ تیز رفتاری ءِ سبب پیش اتکگ۔ بلوچستان ءِ سروزیر سرفراز بگٹی ءَ چہ مسلم ہینڈ ءِ ریجنل ہیڈ ملک نعیم ءِ سروکی ءَ ہاسیں ڈل ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ صوبہ ءِ وشحالی، وانگ ءُ زانگ ءِ جیڑہانی سرجم ءَ گپ ءُ تران بوتگ۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ یتیم، بے وسیں زھگانی وانگ ءُ زانگ، فلاحی ءُ تعلیمی امور آہاں گہتری، باندات ءِ پجارینگ ءِ واستہ جتا جتائیں گامگیج ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتگ۔ فیلڈ مارشل سید عاصم منیر تہران ءَ سر بیتگ، اودا ایران ءِ دری کارانی وزیر عباس عراقچی ءَ بالی پٹ ءَ آئی ءَ را وش اتک کتگ۔ I S P R ءِ ردا فیلڈ مارشل ءِ ہمراہی ءَ تہی کارانی وزیر محسن نقوی ءُ ڈل ءِ اے دگہ باسک ہم ہوار اَنت۔ چین ءِ دری کارانی وزیر وانگ یی ءَ گوں ایران ءِ دری کارانی وزیر عباس عراقچی ءَ گوشتگ کہ آبنائے ہرمز دوبر پچ کنگ میان استمانی برادری ءِ ہواریں لوٹے۔ ہالانی ردا ٹیلی فونک رابطہ وانگ یی ءَ دری کارانی وزیر عباس عراقچی ءَ گوشتگ، آبنائے ہرمز تیاب دپی ملک ءِ بستار ءَ ایران ءِ وتواکی، سلامتی ءُ جائز حقوق ءِ احترام کنگ بیت۔ کشمور ءِ سبزی منڈیانی مارکیٹ ءَ ڈنگی ءِ نیام ءَ مزاحمت ءِ سرا ملزمان ءَ تیرگواری کتگ۔ چرشی سبب ءَ یک دکاندارے بیران۔ پولیس ءِ ردا ویل ہما وہدی پیش اتکگ، وہدے سلاہ بندیں ملزمان دکان ءَ ڈنگی ءِ کوشش کتگ۔ مزاحمت کنگ ءِ سرا ملزماں تیرگواری کتگ۔ جیکب آباد ءَ تیرگواری ویل ءَ جنینے ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا اے ویل تھانہ آباد ءِ سیمسر مہر شاہ ءِ نزیک پیش اتکگ۔ پولیس ءِ ردا تیرگواری ءِ ویل مبینہ وڑا زر ءِ جیڑہ ءِ سرا بوتگ۔ آئی ءَ پد ویل ءَ پد ملزم تچگ ءَ سوبمند بیتگ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، I am ایف ءِ گوما اعلیٰ سطح ءِ معاہدہ بوتگ، مئی ءِ بندات ءَ ایگزیکٹو بورڈ ءِ نیمگ ءَ چہ منظوری ءِ گمان انت۔ واشنگٹن ءَ سٹی میکرو فورم ءَ گوں تران کنان ءَ آئی ءَ گوشتگ، مشرق وسطی ءِ بحران حالیہ تاریخ ءِ مزنیں سپلائی شاکس ءَ چہ یکے۔